ماں بلوچ راجدپتر ءَ نمیران یاگی کادو مکرانی۔ اصل نام قادر بخش رند عرف کادو مکرانی بوتہ۔ قادر بخش مکران ءِ دمگ کواش ءِ وادی بوتہ۔ 1839 عیسوی ءَ انگریز وہدے بلوچستان ءِ سرا اروش کت، بلوچستان ءِ جاور نگیگ باں۔ گڑا کادو مکرانی گوں وتی کٹم ءَ لڈیت ءُ روت انڈیا ءِ ریاست گجرات ءِ کاتیاوار میتگ ءَ جاہ مانند بیت۔ کاتیاوار ءِ نواب ءَ آئی ءِ ضرورت بیت، چیا کہ اود ءَ دز ءُ ڈنگ سک باز بیت۔ چاگرد ءِ مردماں جننت، پلنت ءُ آیاں تکلیف دئینت۔ نبشتہ کار گل حسن کلمتی وتی نبشتہیں کتاب کراچی کے لافانی کردار ءَ لکھیت کہ کادو مکرانی ءِ ناکو ولی محمد ءُ علی محمد جوناگڑھ ءِ نواب ءِ پاسپان بیتگاں ءُ دز ءُ ڈاکوانی ہلاپ ءَ جنگ کننت۔ پدا جوناگڑھ ءِ نواب اشاں چہ باز وش بیت۔ کاتیاوار ءِ نواب ءِ گوشگ ءَ چہ مکران ءِ مردم انڈراج، امراپور ءُ سناہو ءِ میتگ ءَ مکران ءِ بلوچ اتکگ ءُ آباد بیتگاں۔ کادو مکرانی دز ءُ ڈنگاں جنت ءُ پروشیت ءُ نزور کنت۔ اے بابت ءَ کاتیاوار ءِ نواب کادو مکرانی ءَ پلہ ءُ مرزی کنت۔ کادو مکرانی برطانیہ ءِ سامراج ءِ نوآبادیانی ہلاپ ءَ جنگ کنت۔ یک روچے سوشل ورکر پہ مردم شماری ءِ ہاترا کادو مکرانی ءِ میتگ ءَ کاینت۔ کادو مکرانی اشاں جنت ءُ پروشیت ءُ اشانی ساز ءُ ساماناں پچ گپت۔ گڑا برطانیہ سامراج ءِ نیمگا کادو مکرانی یک اشتہاری مجرمے قرار دئیگ بیت۔ برطانیہ سامراج کاتیاوار میتگ ءِ مردماں تنگ کنت کہ کادو مکرانی ءَ دستگیر بکنیت ءُ من ءَ بدیت۔ حکومت برطانیہ پرینیت کہ ہرکس کادو مکرانی ءَ زندگ ءُ مردگ ءَ منی دست ءَ بداں، آئی ءَ 1 لکھ کلدار ءُ 81 ایکڑ زمین انعام رسیت۔ لہتیں نبشتہ کارانی گوشگ انت کہ انعام 20,000 ءُ 20 ایکڑ زمین بیتگ۔ کادو مکرانی برطانیہ سامراج ءِ ہلاپ ءَ گوریلا جنگ کنت۔ نبشتہ کار گل حسن کلمتی نبشتہ کنت کہ کادو مکرانی یک گوریلا جنگ کنوکیں مردے بیتگ۔ جوناگڑھ، گجرات، سیلاوٹ، کاٹیاواری ءُ بلوچانی مردمانی کمک ءُ سپورٹ کادو مکرانی ءَ ہوار بیتگ۔ پدا آ وہد ءِ سرپدیں وانوکیں مردم ہم کادو مکرانی ءِ کمکار بیتگاں۔ انڈیا ءِ ہرچ مردمے کہ برطانیہ ءِ فوج ءِ مکبری ءَ کاں، کادو مکرانی آیاناں پونز ءُ گوش کاں، بزاں کہ آیانی گوش ءُ پونزاں بریت۔ انگریز نبشتہ کار پائلوس انتونی ءُ ریگیو فلپ سائیکس نبشتہ کاں، ڈاکٹر ترنداس وتی زندکاری کیریئر ءِ تہا 300 مردمانی پونزانی پلاسٹک سرجری ءَ کاں۔ ہما مردم کہ پونز ءُ گوش کنگ بوتگاں، آیانی کس ءُ عزیزاں کادو مکرانی ءُ ڈاکو گنڈہ لکتگ۔ بلے جوناگڑھ ءِ مردم وتی شاعر ءُ نبشتانک ءُ گیتی کہانیانی تہا کادو مکرانی ءِ ستا ءُ تعریف کناں۔ 1960 عیسوی ءَ انڈیا ءِ چترا تامر کمپنی ءَ کادو مکرانی ءِ نام ءَ یک گجراتی تامرے جوڑ کاں ءُ آ تامر ءِ نام کادو مکرانی ایر کاں۔ ہمے وڑا 1966 عیسوی ءَ پاکستان فلم انڈسٹری کادو مکرانی ءِ نام ءَ ہم یک تامرے جوڑ کاں۔ ایشی ءِ نام ءَ جاگ اٹھا انسان ایر کاں۔ اے تامر ءِ تہا کادو مکرانی ءِ پنجاہی کرداری ءَ پاکستان ءِ کوہنیں ازمکار محمد علی ادا کاں۔ انڈیا ءِ لہتیں مردم گوشنت کہ کادو مکرانی ڈنگے بوتگ کہ آئی ءَ تاجر ءُ مالداریں مردم پلتگ انت ءُ آیانی زر ءُ مال گریبانی سرا بہر کتگ انت۔ بلے گجرات ءُ جوناگڑھ ءِ مردم گوشاں کہ کادو مکرانی یک یاگی یے بوتگ، آ برطانیہ ءِ سامراج ءِ ہلاف ءَ جنگ کتگی۔ نبشتہ کار کامریڈ واحد بلوچ نبشتہ کنت، 14 اگست 1884 عیسوی روچ ءَ انگریز سامراج ءِ کمانڈر اسکاٹ مانک واڑہ ءِ سیاسی مردمے ہم بیتگ۔ ایشی ءَ میتگانی سرا اروش کتگ، گڑا میتگ ءُ دمگ ءِ مردم کادو مکرانی ءِ ناکو علی محمد، صاحب داد ءُ کادو مکرانیاں گوں ہوار انگریزاں مقابلہ کننت، بلے انگریزانی توپانی تباہی ءَ درست میتگ ءِ لوگ برباد بیتگاں۔ کادو مکرانی ءِ ناکو علی محمد کادو ءَ را مشورہ داں کہ تو صاحبداد بلوچ ءِ ہمراہی ءَ درہا برو امرا پور ءَ، انگریزاں گوں ما وت مقابلہ کنیں۔ کادو مکرانی ءِ درآیگ ءَ پد انگریزانی توپانی آماچ ءَ کادو مکرانی ءِ ناکو علی محمد ءُ دگہ بلوچ جنگ باں۔ کامریڈ واحد بلوچ دیما نبشتہ کن، وہدے انگریز افسر اسکاٹ ءَ اے حال رسیت کہ کادو درتکا، گڑا افسر اسکاٹ حکم داں کہ بلوچانی چک ءُ زالبولاں دزگیر کنیت، کادو وتا وت مئے دستا داں۔ جوناگڑھ ءِ ہری داس حکم داں کہ چک ءُ زالبولاں دزگیر کنیت۔ وہدے اے حال کادو مکرانی ءَ رسیت، گڑا کادو مکرانی ہم وتی مردمانی ہمراہی ءَ برپاشن پاہن ءِ نزدیک بہلپور میتگ ءَ انگریزانی سرا اروش کن۔ انگریزانی فوج ءِ دو مردم جنگ بی۔ بمبئی اخبار ءَ کادو مکرانی ڈاکو گوشگ بہی۔ چونیا کادو مکرانی وت ڈاکوانی ہلاپ ءُ دژمن نام سرا زانگ بی۔ اخبار ءِ حال ءِ شنگ بہگ ءَ کادو مکرانی ہم ڈاکو ءِ نام دہگ بی۔ نبشتہ کار گل حسن کلمتی وتی نبشتانک ءَ نبشتہ کن، انگریزیں افسر جانسن وتی کتاب ءَ نبشتہ کن کہ میروال کوراہ ءِ نیمگا فوجیانی یک چاہونی یے بیت۔ پدا افسر جانسن وتی افسر اسکائٹ ءِ لوگ بانک ءَ فوجی سواری ءَ سفر کنگا بہاں۔ حاجی مانگر والی شاہ مزار ءِ نیمگا کادو مکرانی وتی مردماں مان ترتگ، من ءَ جستی کتگ، اے چی یے ترا گون ایں؟ ہو تو کجا روگ ءَ ئے؟ من پسو داتگ، اے کرنل اسکائٹ ءِ لوگ بانک ایں، من ایشی ءَ لوگ ءَ سر کنگ ءَ روگ ءَ آں۔ کادو مکرانی ءَ درائینت ءُ گوشتگ، اگاں ترا اے زالبول ہمراہ مہ بوتیں، گڑا تئی زند ءِ آکری روچ بوتگ ءَ۔ بلے ہمے زالبول ءِ برکت ءَ من ترا بکشتگ۔ کرنل اسکائٹ ءَ منی کلوہ پیغام ءَ بدئے ءُ بگوش، تو منی لوگ، منی ڈگار، منی پوریں کٹم تباہ ءُ برباد کتگاں۔ منی دپ ءَ بکپ ئے، من ترا نیست ءُ نابود کناں۔ برطانیہ ءِ حکومت کاتیاوڑ ءِ دمک ءُ میتگ ءِ مردماں سک تکلیپ ءُ پریشان کنت، گڑا ہاودیں مردم کادو مکرانی ءَ صلاح ءُ مشورہ دئینت کہ کمو وہد ءَ تو برو مکران ءَ وتا چیر ءُ روپوش بکن۔ دانکہ ادے جاور ءُ حالات سازگار بہ باں۔ گڑا کادو مکرانی روت احمد آباد ریل گاڑی ءَ سوار بیت۔ نبشتہ کارانی گوشگ ایں کہ وہدے کادو مکرانی جوناگڑھ ءَ در کئیت ءُ احمد آباد ءَ ریل گاڑی ءَ سوار بیت ءُ وتا ہندوآنی سادھوے کنت، کراچی ءَ سر بیت۔ نبشتہ کار گل حسن کلمتی نبشتہ کنت، کراچی ءِ بندرگاہ ءَ انگریزانی ترندیں شوہازکاری یے بیتگ، بزاں کہ ناکہ بندی یے بیتگ۔ گڑا کادو مکرانی ملیر اوڈ تھانہ ءَ اتکگ ءُ یک اشترے کرایہ باڑہ ءِ سرا زرتگ، دیم پہ کراچی لیاری ءَ شتگ۔ کادو مکرانی ءِ زالبول لیاری ءَ بیتگ۔ آ وہد ءَ لیاری ءَ چہ مردماں سواری زرتگ، مکران ءَ شتگ اَنت۔ کادو مکرانی وہدے لیاری ءَ سر بیت ایں، لیاری ءِ یک سربان ءَ گوشیت کہ منا کرایہ ءِ سرا مکران ءَ سر کن۔ سربان کہ کادو مکرانی ءَ گندیت، آئی ءِ دل ءِ تہا سرکار ءِ انعامانی لالچ ودی بیت۔ سربان کادو مکرانی ءَ گوشیت، شپ ءِ بے وہد ءَ یک ٹیمے ءَ بغدادی پولیس اسٹیشن ءِ پشتی نیمگ ءَ بیا، من ءُ تو پہ مکران ءَ سپر کنیں۔ ہمے وہد ءَ سربان دو سپاہیگاں ہم لوٹائینیت۔ کادو مکرانی گندیت کہ سربان ءِ ہمراہی ءَ دو سپاہیگ ہم گوں، گڑا وتی زہم ءَ کشیت، دوئیں سپاہیگاں گوں سربان ءَ ہم کشیت ءُ وت تچیت۔ وہدے کادو مکرانی تچگ ءَ گل محمد لین ءَ سر بی، پولیس ہم کادو مکرانی ءِ پشت ءَ ڈاکو ءِ آواز دئیگ ءَ بہاں۔ یک مزدورے دیوار ءَ کار کنگ ءَ بہیت ایں۔ آ پولیسانی توار ءَ گوشداری، آ ہمے سرپد بی پولیس ڈاکو ءُ دزاناں دستگیر کنگ لوٹیت، گڑا سنگ ءِ چسکاں کادو مکرانی ءِ سرا جہاں۔ سنگ کادو مکرانی ءِ سرا لگیت، گڑا کادو مکرانی بے ہوش بیت ایں۔ پولیس کادو مکرانی ءَ دزگیر کن۔ کادو مکرانی ءَ گوں ہوار آئی ءِ ہمراہ اللہ داد، دین محمد ءُ محمد ہم دستگیر کنگ بہاں۔ کادو مکرانی کراچی سینٹر جیل ءَ، اللہ داد، دین محمد ءُ محمد جوناگڑھ ءَ پاہو دئیگ باں۔ نبشتہ کار کامریڈ واحد بلوچ وتی نبشتانک تہا نبشتہ کن کہ کادو مکرانی ءِ گوہارے لوگ ملیر آسو میتگا بیتگ و سیادانی لوگ لیاری کلاکوٹا بیتگ۔ وہدے جاور شر بیتگاں، گڑا کادو مکرانی ءِ گوہار و سیاد پدا جوناگڑھا شتگاں۔ لیاری ءِ کماش و سروک واجہ فقیر محمد درہان ءَ کادو مکرانی ءِ لاش زرتگ و کادو مکرانی ءِ نماز جنازہ درہ لین ءِ مسیت ءَ وانینتگ۔ نماز جنازہ ملا غلام نامیں مردے ءَ وانینتگ۔ نماز جنازہ ءَ سک بازیں مہلوکاں بہر زرتگ۔ کادو مکرانی ءِ قبر سرا بازیں مہلوکانی روگ و آیگ بیتگ۔ گڑا انگریز ءِ سرکار ایشی ءِ ہلاپ بیت۔ چیزے سپاہی کادو مکرانی ءِ قبر ءَ ڈیوٹی ءَ داریت، مہلوک ءَ نہلیت۔ کادو مکرانی ءِ قبر کرا یک سنگے ہم ہست ءِ۔ انچش گوشاں، اے ہما سنگیں کہ مزدور ءَ اے سنگاں گوں کادو مکرانی ٹپی کرتگ۔ سندھی زبان ءِ نبشتہ کار شیخ ایاز قادری ءَ کادو مکرانی ءِ زند ءِ بابت ءَ نبشتہ کتگ۔ شیخ ایاز قادری نبشتہ کن کہ مزدور ءَ کادو پجا نیارتگ۔ وہدے مزدور ءَ حال رستگ کہ من سنگ جتگ، آ دز و ڈنگ نہ بیتگ، آ کادو مکرانی بیتگ۔ مزدور سک گریت و افسوس کن۔ انگت ءَ سندھ سرکار ءِ اجازت ءَ چہ سندھ ءِ درہیں یونیورسٹی ءَ سندھی نصاب ءَ کادو مکرانی ءِ نبشتانک استیں و وانینگ بئیگ انت۔